السلام علیکم گلیں چاروکاں، شما چارگئے منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، مرچی ویڈیو نمیرانیں مبارک قاضی ءِ دو نوکیں کتابانی سرا ایں۔ گلیں چاروکاں، دوئیں نوکیں کتابانی سرا ما شمارا سرپدی دیں، بلے پہلا کتاب کہ استیں کبل دروازگاں، آئی پشتی دیما یک کسانیں لچہے نبشتہ ایں، آئی ءَ ما وانیں و پدا دیمترا وتی ویڈیو ءَ دیما بران کنیں۔ گلیں چاروکاں، یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسیں۔ نوں بیا رویں ہمے کسانیں لچہ ءَ وانیں۔ یک پلے سست چہ باگا من، یک پلے سست چہ باگا من، یک پلے چہ تئی ملگوراں، یک پلے زرت چہ امروزا، اے کلیں پلاں ہور کناں، یک نوکیں پلے رودیناں۔ یک پلے سست چہ باگا من، یک پلے چہ تئی ملگوراں، یک پلے زرت چہ امروزا، اے کلیں پلاں ہور کناں، یک نوکیں پلے رودیناں۔ مہروان چاروکاں، مبارک قاضی صاحب ءِ دو نوکیں کتاب ہمے زوتاں چاپ و شنگ بی۔ آ شمارا بچکند آن لائن ءَ ہم دست کپاں۔ ہر یکی نیاد 800 کلدارے، بزاں 800 کلدار ءَ شمارا آن لائن ءَ دست کپاں۔ ما اسکرین ءَ ہمے آن لائن ءِ واٹس اپ نمبر وغیرہ ہاں شنگ کنیں و آیاں ما ڈسکرپشن توکا ہم دئیں، اگہ شمارا زورگ لوٹی آرڈر بکنیں۔ گلیں چاروکاں، پہلا کتاب نامیں چراگ تہنا ہاں و دومی کتاب نامیں کبل دروازگاں۔ اے دوئیں جوانیں کتاب جریدگاں چاپ بوتگاں، نوں شنگ باں۔ امید کناں شما اے کتاباں زوریں و وانیں۔ مہروان چاروکاں، چون لگے شمارا مئے ویڈیو؟ وتی رائے ءَ وتی استیں سر و سوجاں کمنٹ باکس توکا الم بدیں مارا۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شمے سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ میار۔